بسم الله. هيء زينت، اڄ منهنجي دل چوي ٿي ته تون مون سان گڏ ماني کاء. ماني ڪنهن کي ٿي وڻي بابا؟ منهنجو ته جيئڻ کان روح ئي کڄي ويو آهي. زندگي تي پل پل حادثا آهن. هڪڙو ماڻهو جند ڇڏي ٿو ته ٻيو گهٽو ڏيڻ جي لاء تيار بيٺو آهي. منهنجي ڌيء راڻي، الله ڪريم ڏک ۾ صبر ۽ خوشي ۾ شڪر ڪرڻ جي هدايت ڪئي آهي. اها انهي ڪري ڪئي آهي ته جيئن شڪر ۽ صبر جي بدلي ۾ الله ڪريم پنهنجي انعامن سان نوازي. پر بابا، مائي ڦاڦول جيڪي منهنجي باري ۾ ڳالهه هلائي آ ڳوٺ ۾، مان ماڻهن کي ڪيئن منهن ڏيندس؟ ڌيء، سچ سچ هوندو آهي، ڪوڙ ڪوڙ هوندو آهي. بابا، جيسيتائين وڃي سچ سچ ٿئي، تيستائين ماڻهو جيئڻ ڪٿي ڏيندا؟ هيء اڄ جي ڳالهه آهي. سڀاڻي جيڪو ڌيء سج اڀرندو نه، اهو اسان جي لاء ڀلائي ئي هوندي. اها ڳالهه تون ايتري يقين سان ڪيئن ٿو چئين بابا؟ ڌيء، سوڍل اها ذميواري کنئي آهي ته رات جي پهر ۾ مان ڦاپل جو ڪوڙ پڌرو ڪري ڇڏيندس. اسان پاڻ ۾ پئي ڳالهيون ڪيون. انهيء سوڍي کي الائي ڪهڙي جهجهڪي آئي ۽ سردار کي چوڻ لڳو ته مان هڪ ئي رات ۾ کير جو کير پاڻيء جو پاڻي ڪري ڇڏيندس. الله ڪري ائين ئي ٿئي بابا. منهنجي سر تان ڪا تهمت لهي. ڌيء، اهو ڌڻي ڪرم ڪندو. انهن ڏاڍن سان منهن ڏيڻ اسان غريبن جي وس ۾ ناهي. تون فڪر نه ڪر منهنجي نياڻي، رک الله تي وري به الله وڏو آهي. ابا ڳالهه ته ٻڌ، تو منهنجو گامڻ پٽ ڏٺو آهي؟ منجهند لاڪو ويو آهي، هن مهل تائين نه موٽيو آهي. شام جو ماسي تي ڦريو پئي. شيب مون کان تي پر ڏاڍو خوش هو. ڏاڍو خوش هو. الائي ڇوري جي ڪا ويسي کلي آهي الائي ڇا. ابا اچئي نه ته چئجانس ماڻهي توکي ڳوليندي ٿي وتي ۽ سگهو گهر موڪلجانس. حاضر ماسي حاضر، اچي ته ٻڌايان ٿو توهان کي. ابا ابا ڳالهه ته ٻڌ. تو منهنجو گامڻ ڏٺو آهي ڪٿي؟ نه ماسي مون نه ڏٺو آهي، نه ڏٺو. اهو چئي پيو ته منهنجي زينت سان شادي ٿيڻ واري آهي. ڌوڙ پئي آهي انهي زينت جي ٻوٿ ۾. منهنجو ٻچڙو الائي ڪٿي آهي، سڄو ڏينهن زينت زينت ڪندو ٿو وتي. تو به ڪونه ڏٺو؟ سي اهو چوريء وارو معاملو ڇا آهي ڀلا؟ اڙي ابا پهريان آئون پنهنجي ٻچڙي کي ٿو ڳوليان، اهي پڇاڻا پوء پيا ڪجان. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.